maanta barnaamijyo ayaa ka dhacay magaalada Muqdisho shaqaalaha dawladda la soo qasbay laakiin dadka shacabka ah kama qayb gelin shaqaalaha dawladda nafsadooda ayaa macaarkaysay la leen gaaray ciidamada iska soo horjeeda wariyay duubayna waa la xiray ee markaysay barnaamijyo muxuu soo kordhiyay oo yaa loo barnaamijaha maxaa laga barnaamijay shabaab hadhxo ayaa la dhahay يا سنبل والشيء اللي كان عاصر شيء هذا عميس كي يراه ده شباب دوري وتقو بحوام با ده كان من بني آدم با عن وحوش يغي ما سوى ضد ما سوى دك حان شباب حسن شيقا كوكا عدين با الله هيا ده كو إني الأدان أو لباب أو حسن شيقا وحكو هلو شباب وحيد دوانا يان محي إني كرسي قرآن إني ديقا دليار تقول راح يستان إني دادكو بابان ما هو وشيقا دا حسن شيقا هاي حسن شيقا لقب الله شاقا دا شو نسون الملعين إني تا دنجا كالو ريقبا كوة دا هاي حسن شيقا شباب مهام دنجا كالو ريقبا مسؤولية دايا اسكال إن قرح أقرح دادكا لقا إلالش إن دادكا عرف ما تكور إلالش إن وساق دا لقا إلالش ودويك إن أمان كالا إلالش يان وكيلا حسن شيق سوما حتى قوة جواسيس توعزة شغل شقية إيوه قوة يهود دو شقية بو هذا الكرة أيجا حتى تواضع الله دي لره يعني الدم بيجا يعلي وقفكو إنو أقادا أنيجا مؤدم بانا هاي شقالة أنا هاي دولة دانو شقية أما قف وحانا الدين ريا شخص عادي هانا دلك كنو مسؤولية كاعب نيجي نلاشي دي كاسكو يا مسؤولكا إلهي كاسكو دولة صوما دولة ديا مرحكا ادي ايه ديا سي اي دي يعني ضد قوة اني راتسان الا دو ماشي كجر شباب دقالي بنايستان وي عدايستان ديار بيهين وحباب ايان يعني وكيل اني هرجوك سدان ما هن ضد قوة اني عقل غالي عقل غالي ما هنا طور تدي ان مسو عقل غالي ضد كان حمر جوغا مغنا هيا صدقني يا رسول مغناي يا نو وكيلا حسن شيخ سوكي او يا يو تلا دح فدي ما انا واخ ولا بسميها انا ايدن عضيها انا نسكر هذه ورص مالنا اصل شكدا وعا قالو كجر ورص مال حكو قدبي يا تري لك ويركي غوري بوكا ورص مال حبسك بيموت وقدبي حبس زي يا الحرميه حبسك دحلي ورص مالي على ويديو طالي شو حبسك وكدبني مثلا وحانو الشيغة يا دادك مقدشة جوج كوفرطة صوماليا قارهان عاصمة دادك جوج هداد كورانو راح خوصانو يري كورانو يري انيقا يا معالي كان لغاية مجوغنا صوم حمر مجوغ هدي لا اسكو اولو ليو او لا اسكو هرورو يا ايدين دي دولاد دا قبل كيغا يا مدو مسولكا هدي dibaato weyn u dhacdo military-ga loo yeeray national guard dibaato safety-ga amanka yaani safety-ga wadooyinka waxa mas'uul laysinada ee ninka isguulaadka waxa mas'uul ka ah dawladda hoos nadaafada shaqada gobolka oo dadku inay dadka gobolka joog shaqo yaa heela dawladda hoos ee mas'uulka governor-ka gobol ee hadii dibaato weyn oo sidaas oo kale ay gobolka dhac wadan ka dhacaysana military-ga iyo booliska iyo CID-da shirdoonka FBI iyo CIA ee mas'uulka marka dalka ayagu mas'uul ma lahayn hadda way ay u baxnaan baxay horyaan laydin dilin baan leh inaad shabaabku madaxtooyada u jiifa Xasan Shiiqa kamida Sambal Wal Shaah kamida Xuseen Caydiid baa kamida Muuse Suudiye baa kamida Muqtar Reeb Cala Mansuur baa kamida TikTok baa kamida mafan wherever mahad salaad baa kamida Cabdiraxmaan Wadaway baa kamida Cabdiraxmaan Cabdi Shakuur baa kamida shabaab inay joog xaalana kamida dad xaalanaya Cabdiraxmaan Cabdi Shakuur iyo niman kan dabal agentiga ayay u shaqeeyaan Ingiriiska Faransiiska Jarmalka u shaqeeyaan okay xaalana maxay ka doonaan Cabdiraxmaan soo dhaay anta xaalad dhex joog aan wiil dhalinyaro Soomaaliya ka soo wiil sheekay u dhaw xaalana maxuu ka doonay Cabdiraxmaan Cabdi Shakuur soo xildhibaan arunta diblomaasiyad xildhibaan maxay jir waa dambi xildhibaan dalka baykan ka diblomaasi kala hadduu la kulmo la jeela oo looga rido marka waa wadan dambi uu caadi ka yar ma fahan kreemka ninka sidoo kale u gali kariyo ma fahan waxa arkay gabadha yar ee TikTok isku wariyada iyo waxyaabo iyagoo ka hadla ma aha dhibaatadu waa baahramanka iyo madaxweynaha iyo raisul wasaaraha weyn
يا يا ملاحظة إذا مرة ما هن ملتريقة مرة حديث ما فعل أبقى هدانا أنا وارم رحنا في عالي بحلق قيدي شغل قوانين كل هو دونان رحنا هدي 40 سنة طيئتي هولا سير ربنا يسرى هدان لباح تكون وراها إن دادك إن كوفرطة دقنقار هن مقدشة دادك دقين في عيالي وطالة هدي الله ربنا بدوني دعضو وإن رفلوشي لصميم كو وإن واحد ننكست طوح الديبان لقب لابوح الديبان لقو قيام مدحوينو وإن اسكور يجينا si wadanka bangladesh adan maxaa ka dhac eh iyo qabyaalad iyo doofaas nimo abarba shuruul ka usubaysi ma tabaf albaabta ka saare in aad erker walaalker abtigeed ee dadad ah labaatan sare dul saare dhowr labaatan sano ma faad hala iska eriyo madaxtooyada u daatay albaabada soo jiriyay ku lugayeen marka dad damir la idagayso هذا شيء هذا جامع عادات هاي سطوة شقة مهلك أنيكا هي دقيسو إنيكا قرصالة جل ويركيب هي إنيكا بيا جي حول ركع حبر اسمه شقة يركيب هاي مفهوم واو يلا دقيسو إنيكا تجنيسينكا كمبيوتر ردا سوفت سوفت وياك كمبيوتر ردا كشقة إنيكا اللي يراهدو إنيكا اللي يراهدو أقويهنكا مفهوم الساينس كي تكنولوجيا دبرتي هي أنا قا أنا شغله أنا قلنا على قفانا ده عرض طق من الحطوي ده أنا شغله قصير على قفانا روس أنا هاي أو غير تعرس بفهم يعني وودا مسق مسق دلور يا كوهاي هير مقدش يا كوهاي وحكوهاي يوسف مدة حسن شيء يوسف مدة لواكي حلي قول لي حسن شيء أي هاي أسامة أديان ما قد بقول دللي يرى وقفك أقول يرد كسر كبح إلي هل جاب كوني مطيع كلف ما عنده شقد وائل الرادية يا شقد عنل بقول جرد تفوق عري وير هاوس هداتك أو مشين أبراتك تختو مشين لوغور مشين كاسو برضك تقل دنا دوسا صارو وركنا على جاس صحيح هي سدح لجورج القدرة جنا أقول يختن لوفاير مل شقد الجريم حدو هل كرتون تورو قلد مثلا او شعبدا سي خلدان اوغو دجيو شعبدا سا تاسد اوغو كلف او فورار اوغو دجيو شعبدا سوتت وا شقدان ان كان دخل ماشين ان كان دخل اني اوبتيشن اه اوبتيك وها وهي الهدان ديمانكا لوغو قرو او مقاتير تقلينكا ماركاي سمينايسو علوشا دومركا اي رغا اي كولي معني واخ لوغولا اركو الهدا افتينكا كينتان سو سارنا اندسكوب كلا يرادو ديمان وحان اهين معني ما سو ساري كرو معني مرايضة قاسة ومعنى دولك فالكانة ايه كاقر حدي لغا هلو ايان لغا سمايا افتين كوحا كينا موبايل لذلك انا قا سو سارنا يعني بروسايس كيسي هل اندسكوب وحو مرايا الموست سدح بلوت ايو مرايا ووح معنى عجيدة سلاك معنى اوفتراك وحا اللي يرادو كشاقيا قرال كيسو وطا ادوكو معنى مشينا دا ذات فرددا ولغو كيني معنى يسور كان راعي إننا متر على حسابه معني أنت كجش قيل لقولنا يسجعش ندكري أما بقول يسديت ندكري بس أتكجش قيل إيسا وأنا صحيح إيسا مرك هذا نوع حد وجود بنا يسجعك كله هذي أنت أصب بروسايس ومري معني دائما لقو قري كنترول أوسي مري لك أو نقضي لا تدرو أو جناس لا تدرو كم بنيج أوقاته سنة كذب هذي ماشي يسجعش إنك ندكري أديك كو أدنى لا دير لقو أركو برتي على جوسو علينا خوف كره الله ما إيماني هذا اللي قوي ما هذا اللي قوي ما سجاش كاي ذكري تاريخ هبل سنة كهر معني معني دائما كأكو قرطي معني ساسا أقل هذا اللي قولي دم بيجا هذا اللي قوي هالشيء ورقلا على قاس يا أولي بالرجل ورقلا الوسيا هدينين أولي وحدين قون حريستون قون ليتا ومشي الجد عليا ما في برد اللي تبغى صوصار مركز دقيقين بالغ سياسة حمالنا والقدرة حدي أتى إن مركز برد نسيك سيا هنا شغله ولا قاري مفهوم مركز ما نجا كهوس الشعب ما قال هذا مقدس هذا كنور ما شعبت كرتون لقول الجاي كهوسي يا صح وا بلي أدن كو وعور صدق وادنا كير نك عيارتي ثم دربان وادنا كير دربان كو ملف قال بقرة بوقتها dibi ku waadana ka yar dibiga dinaahiyana meel fogaal dabaal waadana ka yar oo aqalku dabaado ka galay ma faad reer muqdisho aqalka dabaado uga jir ma faad meeshan dad ma joogo waxa jooga loogansi awaan ah oo xumaaday oo daan yarana
سي صورة قل كتهي نينكي شلي يدي لي بقول دالي يرا وحيد بانا يو دالي يرا استوج تير مرتدين لسفري هاي هاي إنه وسير كونغو سي صورة قل كتهي واي يوسف يوسف نيكي كنت كيكاركا قالي قبو يعني وادد لدقو ما يستيل قادة إنا يدد حيه مركا ومدنا هديسا حمانتا كسورين مهر مرت يوسف سياد بر الدكتاتر اللي قوشي قاي لكن ما أنت لابد يكون أفري لاتنكا عاصمة الصوماليا هلبها بني آدنكا أيا إيو كعنا يعني سياد بر مركو جري وقال كاقا أمام أنت أمقا شيء هلبها بني آدنكا أيا معون الجرين حد سأدوية ذا إسكت ملا هلا يا وضن هلبها بني آدم كإياه عنان عاصمة ذا حد ماشا دقالك أقو آدو وأدوم كسودوها مجحلة قازة حتى إيكو معون دال الماء عربيات الماء فرقاس وقنتالاس قال كبلو وفكا أقو الدرن إنجريس كي مرايكن كي فرانسيس كي جرمال كسود ديبان أقو قراء أيو يقطع إسرائيل سمايسو حتى يدبع لمعون ساعد يقرح أقو دوا سلام مركيا لقدوا أوهر لقنا دي فيها يقولي كوهس جرو أو دون سنجور دون سكواس جرو ده يبقيني مكاري وماشا كوهرال لكن أنا ما يلحب بضا يكس عطان هاد الجوغة ومعني الدقالة السيس ده بالجوغة وقد عايان أو واركي سيددد خاطي سعودان شولي يشال ايكو سعودان ميلا اوكو قطرسان عالم كاركا كونغو هاد نسا سيطاي ما انان اركين ايو عناية هلباب بني عدم كا ما اركين وحي كوتو سيسا امد داينا ماشا لقارسي لابا الرير لابا قولا اسكوا يسد وعلابا شباب ومسل لابا مدحلا متقان قدال لاكي هالمسكو دا ماذا ميلا ايشي غالن شيغا gadaal waal mas laakiin la madax u leey madax yusuf oo dadkan afrikaanka ah oo macnaheedu hadda colaada ku dhex jira ayaa shalay toole waxa aan tusay muqaalkii hilbaha bini aadamka oo ay cunay caasimadeena Soomaaliya iyaga ya siyaabe way siyaabe xalalayaa buu ay dhayn ma maqashan dagaal qaban naaruban naari ka shaada tuma maqash sifya ما رمبي دون عيال مصابين بقى صومالي ما رمبي دون عيال مصابين غران رم مخدش رم دون عيال سؤال شاوي دي غير مخدشو مالتي فرماجه تجا يهدى انت كده لما حايد يسكر رن المشاهين امان ما يدين سكر داي عفمان ما يدين سكر داي شرف يا عزي هذا الدنك كويا لكن ما يدين سكر داي اماني ما هي فرماجه لكن ما حايس بدله تصالة ما أنت شغلة هداك تقول وانجي أجي قوس بدله وشغلة كلا تقع سوبا هدا شغلة أنك شغلة يا هدا إيش كبدله وشغلة كلا عاد وانجي أجي قوس بدله وين وحكو كردان سوما وين وحكو كردان وين وحي كردان والعك هلا هل سنتبه الله كذي وحاو كردان يلب كورة يقون أيه مفهوم ماركا دك ويف كرو يكون هيا كميت كلا كدا نوي ريبوكت عد كهر دي بقى على حدار او حتى يقولك او اصل داوود اسك ساره ييرو حد او باشا اسكو دغي روم جو الى لغابي ادي لا دافو مل هريرك يرا كو كلا غور هريرك يلا كو كلا غور ما بقش اب قال يا بك دي باشا كو كلا رحت مل يرا دا جرت بوقت وا ما هريرك يلا كو كلا غور مل يرا هدو اه نمن قدانو تاغين موقتا مركا نين اسك ريباديا ها وها كو سو بخنين ويد او عد او بولا شو دغان و وريا وقال يا واحد دالتا سكيك لير بيتك على كدب مبان أسوح واحد دارا كيك وقال يا بيتك على كدب رونا مبان مركا واحد استبع حسني وكل حديث على كدب مبان زعوة مركا وميتك على كدب مبان يوسف ولكن بني آدم قال هذا مقدشو حافظها قار وحين سو قاريسا إن مدحويناها صوماليا حسن ciidamada dawladdan aan ahayn oo ururinaayo oo waliba Cabdibalayaal suugag la saaray in la diyaarinaayo ciidan qaran oo haysta ay uu ka raba ciidankaas kun wiil ka badan oo aliga faana garana
oo ninka la yiraahdo ee meel xaraa joog inta joogtiin baan ku dhaaw waxay dhayn guri odagu leexan waardiyay da kula waa la isarbeebaya ma أنا كأورو خيرك ولا سوء عليه ده ما فهمت شو بقوله قريبا نقول هذا كله مودي نهيد إيه guruga uu yahay gurug yaa ku dha guruga ma kaloon baa lagu dajiyaa ku dhaya aragost warshada aragosta ku talbiya ku dha marka ari way dadka waxaan leeyahay dibaatada ayaa wad dibaatada waxa wada dadka maamulka ah argagixisayta argagixisada waxa baan ka ah dadka maamulka ah sababta ay tahay wiilki abd cade oo wiilka abdulla galma hawo gabarti ay dhashay ee dibadaal aali gaafo ninka la yiraahdo ina ninki booliska Soomaali oo magaalada galxad ninki booliska ay sa jira Hassan Wardheer Dilib foos Hassan Wardheer wiilkeen xilliga dawladdi dhaxay booliska galxad oo ay sa jira gabadha Abeer wiilkeeri oo ina abd cade ahay oo abdulla galma ahay nabad sugi daadish waxayna ku dishay أسقري وعي مجاله ده حور الصور ده حمر تضبع تضبع كي يضبج يا ورطنا ليه ده يتكت يبقى مهبل أو ليه بمع وسق لا مع وسيا ور مركز سؤال شاس دتك حتى قوة أو أن دولة نمط السياسة تلص عن وين كجوارة نكا وحالود نكا سرقالكا وحالود إذا مبوط oo dad hubaysan magaalada soo dhaxmarayay waa military ID kaarka ciidanka wad mafa ID kaarka ciidanka la xishan baas lagu dhufay okay nabad sugidii ninka dishay maxay u arki weysay todobada nin oo mid miinoy ku xiran yihiin iyo gaariga miinays oo waliba dadka macawshay wataay wateen su'aashaas amnigaygu amniga mas'uulka heer heer muqdisheen ka soo jawaabana raba حتي أنا حسن شباب كخير كهين يسنبلول أنا يقول الدولة دايدة تصالح أنا يقول الدولة دا عن ودلك مريكا كونكونا لها الدولة دا مريكا دنبي حدان أركوا لواتا يسوق قارتا مسؤولية دا يدا نوب قيرا بوريس كاول قيرا كبلابي وأنا اللي يقر بحيا أبالا جاسر القلين وعلا يستيع تاني عسر وعلا يقبل دلا وي مبا سبطة يطاي ما أنين عشورتا أن بحيو ويقاتو إيقو ما شقي way yusuf oo laba su'aal aan ku waydiinaa ugu dambeyntii madaxweynaha Soomaaliya laba maalmood ba ka soo wareegtay hadaysan ka badnayn dadkii meesha lagu laayay ilaa hadda muxuu uga hadli laayay koow midda labaad waxaanu sheegnay mahadsalaad inuu dhaqaale dhiibay $100,000 inuu bixiyay si markayse macnahe loo amaano isaga ficnaan la yiraado qaraxan markuu dhacay kadib idaacadda universal oo abdulqasim salaad xasan uu leeyahay riwaayada already waa la soo saaray lacagii uu dhiibay bay qayb ka tahay markayse sababta hadda lacagaha u dhiibay maxay tahay dhiiga u shubaya shalayna u shubu waayay markii Ross iyo Hotel Hayat hotelki mursada la galay isagoo taliya nabad sugid ah waliba Hotel Hayat aan ku sheegay shambari ayaa lagu jiray shambari afar bari waa laga dagaalamay gobolada ay ka imid ma habi gala gobolada aan joogo gobolada dhaxaan ka soo baabuur ka soo wata kaliya ayadoo weli lagu jiro wadooy ku xoran yihiin oo qabtay qaaday madiinuhu gudba ma fahmay dagaalka oo socda ilmi ku dhashayba ilmihiina macnihi caana la siiyay dagaalka socda aan waxaan ka soo tagay gobolada dhexe mise gabay iyo aaldheer aan ka imid dhexdooda meel hawdka hooyada waayay loo joogo markii la galay halkaas aan joog wallahi billahi talaay marqaati dadka aali gaafka meesha joogay xataa marqaati bay ka yihiin asoo weli wadooyi ku xiray yihiin oo weli ka dagaalamayaan markaasi muxuu saara u soo qaaday boqor markaasi muxuu dhiiga u shubay ayagoo weli ka dagaalamayaan wadooyinkan u xiray yahay waxaan maray warshadaha jidka warshadaha asa iska control bal afgo ka soo laabday sax waxaan ka soo galay kaxda halka gadaalka soo gal markaasi muxuu dhiig u shubay
وأوشاجا بكرر مقدش نمك إدين دلا يهي وأيجا قرحة قريبة كلية قرحة قريبة كلية مركا دتك وهاي ودلان سياسيين تهوي سياس تنت مقدش دتك وهاي ولايا هذا الناس تجيل سبوا ولايا سي كرسي كرسي جوجا نبرلين إذا قيسو أنا كان في عيني أنا كان في عيني دتك لو دلايا مبعد موقتا موريانتي موريانتي جيت غويدا ديغا جيرتاي نينكا برقاسكا وحي ود الله سي جيرين حد بان نينكي درا ولا دليت بدل اي لاقتا قاد دي جيرين ما فات درا ول كان دو سويستا درا ول كو دو سويستا كان نينكي لا حد لا اي يراهدو نو انتا سو بسبارها لا ربي لا ربا لاقتو وا انتا نينكي يراهدا نينكاسو وا مش كويس وا ما في ما فات وا نو غود لكن نينكا حبدا كو جوجي سو دغو هويدي أبي عايب قرأ أفكي يقرأ كل يحبط خلفته نك ماريان كهوس أو إذا كه يستاني كزود الله سيجري ماذا كي إسق إسكودا مركز تمانا وديلا يا حبلا كوفا كتولي آها يدي إحنا كلي ونك سوى نكسوا حلنا نك أنا ما في عنو ديجي أو يعني ماريان تسمع مركز وحيكوتر تمان سياسيين تهوية أما سياسيين تمقدش الجو نك صفي عندك أدري وحوله أنت سوق فان دي لشبابه سان خدمه وين سو صارته ويدين هو أساسي أنت سوق استدعى الله وين أبيش حد غير مقدس أنا حد بنك أو أرحن خدران أي سو صاره إذا قيسو وهو الدائرة الروح هذا داي بعوي عليه قبله أني كجري قبله يا هوي عدي هجري قبله كسوم هذا لبيح هجري أيقوا سفن معرك أنا أندون داسد بعد البود دقساي الملاي يا رح وأكو يقوح ماي وقبي على ضبو فجر حسني ما هو كسامي عجين أنا ضايع أنا بحدي دي عجين يا أنا يا بحدي لو درك يا كفسي أو حبسي لكن قبلها مركي ورا أنا أرك جري أو بوتين جرين قبي على ده ويعد عضاين هذا نوين مدمدوين محا معني الله أبو ميلي سواش بحال وين ديها هي فلي اشوف وقعد باش شباب اكو جرو باوري الله غسل كان سكت تاغلا ريغنا قد كان شباب اكو جرو ودي كان شحتر له وقت كما سي ما ما ترى شو ما هي شكي يا شان انه شباب كثير وحشكي ما ترى انه تاغا لو سو قبت واه ما وانا كنت جراوي وانا كنت جراوي مركا وابا كجرا قبيالات انيكا نينك قبيالات كشقيه ويدي تو صالح بيلها كو صوماليات غوبلدا ماركي لا اسكو ديلاي نينكا اولاد بوفي نينكا نينكا لا يرهدو هيرها اسكو ديرو نين اسلام تشاش كتورتو وينا شود اي قبلو روي كولا ما فات dagaalku ayagu markii hore dhawaa sawtay taadadku waxay soo tilmaansayaan ee ninka kula dagaashana beesha kale wuxuu soo tilmaansaya ninka dadka kiciyo haa wuxuu arkaa ninka nin geesi ma faham hatta elka ma dambe gurigiisa do jiray ugu tagaya ma faham qabyaalad iyo dagaal anaga weydiiyey laga ma faa'iido maalinta aad qabyaalad iyo xeer habari qaqab iyo ninka leey ninjaxlaysa aad ka tagto maalinta saad hormaraysa حرمر يا مسخ فيو يا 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 دن دن قوفنمو يا شرف يا هيبت مالتها سكو كرب ليسا أنا هو مالتان شعري إن دبا تبا أي وضان خسركي مالتان لقى غنوجي ما فات سو مالتها بقول كي بس سجال سنية سجال إنت وحدة ليس تني ما نقال إنه مجرم لكن يا بني سفيس كي بدن بدن كورا قانين لكن إن آن أتكي قال إنه مجرم نعم نعم نرش بني عاد نقول أنا أحسن أو هايستان هايستان وحانو الدن لي وبقول وحبرا شكسوا بحض إيه اللي ما كدينو ما حقبانو لنا المها عنيقا ويل كدي ما عايا ويل كيقا مهمامين هانك سوق هذا نعم قبادة دي ما يسا قبادة دي فردوسان هانك سوق هذا نعم مفاد سوقلطي طاعي نرول هيني ما عيان وناقن هيني ما عيان ومن مدارو نجيري ما يسا جيري كفاعة دي لوان نعم مفاد وحي نقا عيان شمبر قربولا هاد قربولا ينقا عيان يا الله يهاي وحا الله يهاي نين nin karadi hayo nolol iyo dhaqaalo laakiin ay hadhow ku soo naqdoon laakiin hadhow ma ogeyn ku soo naqaysaa suu laakiin
سلان عربي ميوهاي مسا قمان بلحر سلان عربي ميوهاي مسا على روحوهاي نين باه سيد كالسحر ولا تقالمي مفهد سحر وعليجر سيد كولا نين قارية وداهدا نين كان ليدهدو هل قماي هو وقالدا يطاد كسودو للا تقالم مرقيد دنبو ايولو بدو لدي محمد سياد برية دلس وكسلا قبايا على حالو هو انتا صوتريا صدا هايو حديان وقالها gumay marka sayidki markuu baxay oo sayidki gaaladi jabisay oo ii meeyay halka ku dhintay gaaladi waa timido kuu u shaqay jiray iyo kuu sayidku u shaqay jiray isku siiyo la dhaqantay ma faad gumay sidii dadku shaqada fuu ma faad marka soo dib ka calaan calaan soo dhaaya sayidki oo qambal laba sidiisa noo soo celiye gaba dheer ku tiri ma faad si aan uga guuleysano dhaw waxaan isku qoomamay marka ninka xasan sheekh ama dadka la midka ama dadka madaxda wadanka ka waxay qoomamay hayaan marka anagoo diidan gaalada iyo dadka xalana fadhi iyo kuwa gaalada u shaqeeyo shabaabka anagoo iyo siyaasiinta xumaado daanyeero anagoo la dagaalamayn iyo ayagoo u qubay haayo markii isku si noola dilo markaasay shalaayaan waxay dhihi doona macalli ka lugeyn يوسف ودري نديف فقرن يا دمان دكي خيالي جري دباتها انا هرجوكي هري نوغدي والله ويدا هيا بالله ويدا هيا وشكله صوتي تانغو منفع يا مالك رادين مين منصب يا سياسة مو مستقل نعم بيتوري حتى كمان دولد صوتي تعبر والله لكن وعربة وما تاكاكت وقدام بيت حسام عيد حوشي بربرا عرسي وفرنتا يولي حوال قايدين معو كشيغي واي والي بدل حرش واديك سوكر دي بلوك دابر جديو وحتى كار خلطة دات كابر جديو مالي وحاو دايبة تغادا حوال قايدين نا فاينوس باك بحي سولا لاير باك بحي دكي ساسو يدي ساسو ساسو وتيو ودي ابا فاد بس عايدين وانين مسكينة لكن مدو عينا دو قاستا حسان عايدين حيدا كمرايكا وقميدا هاي وانا نين اوك واحد جرى لكن ويس ما هي واه سردان سردان كيس ما هي متقه اذا قيسو باي مغلايسا سو ماري لاريقا باي مغلايسا نعم نينك جو قراغا نينك اي سوال نينك عادل كنترندكشن كاس دوامر سنوضو ودمنا رقلباتك اذا بدو ديك صعب انت الله شكزو شقي واه سردان مفاد ممغا شي عندي كوفر عندي كوفر وعواي سردان كاس قرصو ويس ما هي مفاد وجدا كلو كوتا بفاد ادي بربر عند عرش قوت قوي قوت دلاش نما كا هوس خيل ايو بابور توست سكت بربر وحكى رايا ما عرش باقود والله اني كاز غسل وري ويا غسلي معناها دتك سدا اي تايدا وفس يا ربا بفات حتى دتك هوسينا وف انو وان جعل نينك سياسي كا هي اوغ يا وان كهل لكن دتك هوسو بيوتوري كا ما دتك ان سياسه يا وركاي اني فهمان با ربا عرشي عرشي الهي يا دوب بركدو يا ما يو اجر كواي عرشي الهي بل ولا بو كيال او ملهي wax kasta si gaaw laakiin hadii xisaab ay diidaa xikayro meesha ku beegaya dadka berbere ku ku qayilay iyo ku gaajada ku hayso maxay ilaahay ilaahay waa maalikul mulki ma arshigiisa ku hoos carara xuseen ay diid baab mashraayo salaahu ninki yiri waa abay argixso aha barustas kuma dib baab wallahi la hadu ka yiri bbc hada kor waagi oo abdullahi yusuf oo raisul wasaar ku xigeen ka aha wuxuu yiri aabahay argixiso waa waa misan yahay wallahi sooma sootay ta soo idaga aan ku sheego dibaartadu go intay korbay bilaabat waxa day bilaabat dib waxay bilaabatay markii Ethiopia iyo lahaado sooma Ethiopia dadka waxay diid kuma jirin oo ku jiray ari geysay hay ana ku dhahay siiraanya kamid ahay muuse biixiya kamid ahay aydi ba kamid ahay nin la dhig jiray oo aydiidka dib u dilay oo kamid ahay colaas dheer kamid ahay salaad al jalla kamid ahay oo salaad al jalla denin iska maskiin oo marka xilliga dadka iska raacay waay ma faa ee denin xiga ni halka ka moosanay umar dheer ka marka geysay hay umar xaashi kamid ahaa Soomaan dadka Ethiopia keenay dal umar xaashi arga geysay hay sawtay tay idagayso
هدي عن دولة الدومين إيه كدي بان دي إذا قالوا شو نمام قاعدين دولة الدوميين دولة نسان عاي مين أماني مين لكن هدي دولة الدومين أرجع جحسة تلك تنا يا أرجع جحسة صوت هاي إذا قالوا شو قاري كان هدادن سد سد هذا ثور مرشو قاري قش قش أجره يثير سبيت ليه هذا ودي أقامن نيك هو ده ودي أبر أما هداك نادك له نعم مثلا لكن هذا دي وضو شن مرشا دي قوة قوة أو 1 2 3 4 5 هذا دي قوة أو مطار كقرب صدو أداء كم مسؤول مثلا هذه مركا أرجعي زي عيان سياسيين تهدى جوغانو أرجعي حيسو حالانا لغا مامورا حالانا قوة جوغانا أرجعي حيسو دي تاقيرا قوة حالانا جوغاهي هذه أرجعي حيسو لوايو حالانا ما يفرعي سو ملايسا بقول جيران كويلي نوريا حالنا جيري مايس هذي أرجع حسله وص مقالة مقدسة دينا بلنا غط بتك حالك إيش غادي وين بحاي وين وده ما كان شغور رأسه مثلا مركا نينا كم بيني جيس الدمية ما منك با وشدة إنك اللي راه صوص عرتو إنك باورت صوص عرتو ميا إنك إسكام يو تميو قريبة يا يوسف دقيقة ده وجود بيسأل سؤال عن كويدينا وقت جاي كل على عيا للبهنت مامل كأولي هاي حسن أقونس مسينا يعني مايا مصيح ويلي مصيح سبب سو المهم تو ودنيين حسن ما اقول هذه ودنيين هل امر سيسو شن تو امر وكلا يجا كودر سهل بفهم مرقا المهم تو وش يجا هدي مواطن ما صومالي كتنا زولان ارجع حس كبير ايا مصيح لكن هدي مسيين دروا دراويشي دو اسكا اليكر حسن وعمر سيما كل جوينان لك معنى هذا الكواس كسو خلاصي حسن واحد قفكو أمو ربيا قف مسوق ما سوق يلالوش أيو نك اللي يرادو هن يرقل بيال هوس أردو انجي أو أيو نك اللي وحان إلا هاي بناين أيو قف كان دونين أو ربا وداني يديو ديغان كيسا هقا جيو حسن ما أقو سوطة تعضان تيسا يدان تقويس كيسا كمجر ينطلقو هقا مما غشي هاستا ما عبتاب بيكو عبتا وأكوش هيك بقول جارك عادي حسن يبتك اللي جوا وحكي كمدي نتك اللي بعثوك راح يس ما مقصف ما عرفت في المهر ده ديج يلا ده قارت خجرات يعني وافي وعلى سمي بعد هر وقنا ده دارو في رسالة كل راح يساع يقيق ده تصالح ده كسيارة مقدسة حسن إنه ديج جوا يدي بعثوك كل راح يس وشلا إنه وكال نيمان وعاد انتين لا سد عنو عرب عاد انت اخص الناس طيب معي امد غريبها ليبيا سو غريباي سركالك ليبيا دوميي نينك لا يراد اليمن قبل هير عروتا قفصدي نينك لا يراد السودان سدا درك كنت كنا اسغرينا هوبي كنت كنا هوبي سكور كالي نيكاسا ميت خير قبا او غانت مريا بفهم مركا حسن ما قجي عروتا ما قيس بتالو حسن تيغا حبيبي غير مقدشان ويدي هيا وحوري حد قار دقالة يرسك كي ماخذ مرصدية وقصلا يسدي ليه مثلا وليبا مركا من عرها على ورسة مع رالقة بيولا دي جريا وهو سميي وهو أرقي إن عن نمكر رتل كيسا أيسان أي أيسان دقالة من ورق مركا وحو داي وقور ربيا مركا كوفو وسو قور ربيا مثلا وعايز لي خايب كميدة واسو خدش مركا وصفا قول ربيعي مركا إلهي أمركي نمان با يدو الله غادر علي قافة ولي بعداني وعايز ايرا وعلا بغل سنة وبغل خدم سنة كور اي يدو الله غادر قربة ايدي فرما قابير بفات والتي او ميشي دباتي كسور دي قولا دي كسور جدو يو خلقا البورة يا خيسي وحكسور هاي وما تكسور بابي waxaan naqday marka uu ku gabi asiga awrta rabaayo waxa uu dhahay ana eel uruu socda eel ure waa taq eel ure waxa waa meesha jasiiraha gadaal ah waa gadaal kood oo xayn ku bidixda ii marayo dhah kuwa aanan maasha ido cadaan iyo wacays male cadaan iyo wacays male abdallo hayay awamireeyanay waran ugu cabaad jeeruur imrigo haraagi ma faad marka xasan sheekh dadku markay dhinta limahayaan oo ku raaxaysta waxa uu yiraahdaa ku idila ilaah wa jirsi madan wa ku sheega hoteelada waa dhisaan si dadku ugu shir qolaa hoteelada
عبد الله عين حمو صدق جد صدق مللنا يا اسكال يا نك الله يرضى يا سين دقول يا حسن شقي يا شركة قوة ما شاء الله تخلو بابيوها سو ماجي خالد ويلي قار ما ركت أيقظ كله أرجع زنا بيرسله مايا واي سومالي وإذا لقيس باري قفك أس كريج النقدية أما باري تان كي يقان أما سي أي دي تكشخي أما سردون كشخي وأين هو سوي دي أنك هنتدان أفرت مليون دولار أو هنتكا أو جوريجا يا بيلدنك يا وحيال يا معونت يا ألارت الصالة يكبر بوشتي أهم مركهلي بالكدي بسيدي سكدي واي محادا وهل مرنين عدو باي صور سؤال سويدين مضموع يعني وين ان سديب لو بار اذا غيش نيمانك غريور لبربريا ما هي دي وين ور غالدا ان غريها اني بربريا سار دغخصدا حال ستيتمنت تي سو قران كات انت ولا سال بربريا مركا انو شخصي وحنا من سنه انو حال وبا بينا هوتيل جزيره جيف نزل حابين يا حابين انت على قرقي قبالك ويقول جري بوستاله ديده ما فهمت مال داقا دو دو واجيف ما فهمت حمر جوجي حبين هوتيل كومي غورغي غان تاغا وان كو يراهدا هاد برهانك نينكي غورغي غان نينكي ما كارو كالا ييمو marka soomaalida guul baan u rajeyaa argagixisayaa waay xasan sheekh dadka la joog dadka yaan laayo dhimashada ku raaxaysaa xasan sheekh dadka la joog yaa wasiir oo argagixisad yaa taliyayaal oo argagixisad nink nin soomaaliya oo ooyahay iyo jeebo ku xirxiray madaxweynihiisa iyo gudoomiyaha baarlamaanka u sheegay ninkaani asiga socda madaxweyne iyo aamin amnigaaga digu aaminte manin soomaali amnigiisa digu aamin weysa oo dhahay sanbalush som ethiopia nin wad iyo madaxweyne awi way duubanta abdah xashiya marqaatiiga madan ana madaxweyne ana masuul ka oo dhahay amniga dalka digu aaminte ninkaana asa socda oo dhahay madan man ninkaas amnigayna u qalm labaad 30 milyan oo qof amni 30 milyan oo qof أمني قار مسؤول مكان آخرية. ده كيان الغاي. أرجع حساب أيجا أرجع حساب نوا أيجا. هير مقدسة توابش مبي هايستا. إن الرفلوش سميان وتعذر سميان. أي على ودان سكدو بس جو رجيا. أي ما شك سارة سيد هير سيد هير بانجالا ديش. إن ال إن إسك ساول هذا. بعد ما لقوا من معان هلا يو بعد ما لقوا سنوي هاي بارك. بعد ما يالقوا دين توحية. أوكي قالوا ما لقوا هذا. قال كأي ما لقوا هذا. بو سمرهم ما لقول هذا كسمهم ما لقول هذا عم مقدشة وصارها مقدشة واحد هذا وقاصر اللي جي سوي هذا جونا واس سياسيين فضى ما حفظ يال ما هيال غير ما عاد شيء على أما يو دقيني هناك ما شاء الله يراد هذا إيه نك الله يراد هذا هوت كي أود دلال دفشي دقيني بلك هوت كا حمر أنا جا أنا البيج دقيني ما إسمه غير ما عشق ما دقيني أديك كلها هاي صومالية وهوية وأديك كلها هاي وأبقى ليها بقدر المرسول أديك كلها هاي وإن على ود أسك قادنا دعانا كنا وين ما مملي أشوف قول بس صومالي درجة هدي لا أدي أدب وما سيئ كاس يوسف ودني أيوه ها أو مارك يسمع عني رنشاك أه أنا يقول رنشاك بن أبح شيء يوسف ودني وانين حقيقة يرنت أونو صومالي إن يبدأ هاتنا أد ودني ناية سيد رنت أه هويةها ما وضحه ما قبيل والبنا ضد في عنا كجرة ضد حنا وكجرة